ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيەت بىر ئىككى جۈملە بىلەن ئېيتساق، ھازىر خىتاي، ئىچكىرى خىتايغا ئۇيغۇرىستاندا نەزەربەند قىلىنغان 300 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنى يۆتكەپ كەتتى. بۇ خەۋەرنى ئەركىن ئاسىيانىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. ئانىڭدىن كېيىن ئىككىنچى ۋەزىيەت يەنە بىرى. ھازىر پىرېزىدېنت ترامپ 11-ئاينىڭ 30-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشىدىغان بولدى. لېكىن 11-ئاي ئىچىدە، بەلكى شۇنىڭدىن بۇرۇن بولۇشى مۇمكىن، ئامېرىكا ئارمىيەسى پۈتۈن دۇنيا دېڭىز ئوكيان تەۋەلىكىدە ھەربىي مانېۋىر ئېلىپ بارىدىغان، بولۇپمۇ تەيۋەن بوغۇزىدا ئەمەلىي ئوق ئېتىش بىلەن ھەربىي مانېۋىر ئېلىپ بارىدىغان بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 10-ئاينىڭ 8-كۈنى بېيجىڭنى زىيارەت قىلىدىغان بولدى. شۇنداقلا ياپونىيە، كورېيە، ھەتتا چاۋشيەنمۇ بار بۇنىڭ ئىچىدە زىيارەت قىلىدىغان بولدى. ھازىر بۇلار پۈتۈنلەي دۇنيانىڭ ھازىرقى مۇشۇ ھەرىكەتلەر پۈتۈنلەي ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيىتىگە مەركەزلەشكەن ھالدا ئېلىپ بېرىلىۋاتقان دىپلوماتىك پائالىيەتلەردۇر. ئەمدى مۇشۇنىڭدا ئېچىنىشلىقى، بۇ خەۋەرنىڭ ئىچىدە ئېچىنىشلىقى ۋەتەنداش، 300 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنى ئىچكىرى خىتايغا يۆتكەپ كەتتى. شى جىنپىڭ، رەئىس شى جىنپىڭ نېمە ئويۇن ئويناۋاتىدۇ؟ مەن ئۆتكەنكى لېكسىيەمدە دېدىم، ھازىر بۇ 21 مىليون مىللەتنى گۆرۈگە ئالدى. مەن 21 مىليون دېگەندە مۇنداق ئاساسلار بىلەن دېدىم. 1997-يىل 4-ئاينىڭ 30-كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتى 17-بېتىدە خىتاي نېمىدىن قورقىدۇ دەيدىغان ئىمزالىق ماقالە ئېلان قىلدى. مونىخەن ئىسىملىك ئىمزالىق ماقالە ئېلان قىلدى. شۇنىڭدا تىبەت ۋە ئۇيغۇر توغرىسىدا توختالدى. ئۇيغۇرنىڭ نوپۇسىنى 20 مىليون دېدى. 2015-يىلى خىتاي دەنا تەكشۈرۈش بىلەن ئۇيغۇرنىڭ نوپۇسىنى قايتا-قايتا ئېلان قىلدى ئەركىن ئاسىيا رادىيوسىدا. دەسلەپتە 17 مىليون، كېيىن قېلىپ قالغان ئادەملەرنى ساناپ چىققاندا، يەنە قوشقاندا، بۈگۈنكى نوپۇس 21 مىليون بولدى. شۇڭا ھازىر 21 مىليون ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن كۈن ئاشۇنداق بولۇۋاتىدۇ. بۇنى ئاستا-ئاستا ئىلگىرىلىگەن ھالدا يەنە سىلەر بىلەن سۆزلىشىپ تۇرىمىز داۋاملىق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا، كانادا، مېكسىكا ئەركىن سودا كېلىشىمىدە پۈتۈشتى. جۇڭگو بارغانسېرى يېتىم قالدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 2-كۈنى BBCدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو مۇنداق ئېلان قىلدى. ئىككى دۆلەت ئەركىن سودا كېلىشىمى توغرىسىدا ئورتاق كېلىشىم ھاسىل قىلدى. ئورتاق پىكىرگە كېلىش، بۇ ئۈچ دۆلەت ئامېرىكا، مېكسىكا، كانادا كېلىشىمى ئىمزالاپ، 20 يىل داۋاملاشقان ئەركىن سودا كېلىشىمىنى ساقلاپ قالىدىغانلىقىدىن دېرەك بەردى. پەقەت بۇرۇنقى كېلىشىمنى ئۆزگەرتكەن ۋە يېڭىلىغان بولۇشى مۇمكىن. ئامېرىكا بىلەن كانادا 9-ئاينىڭ 30-كۈنى تۇنجى بايانات ئېلان قىلىپ، ئىككى دۆلەتنىڭ ئورتاق تونۇشقا كەلگەنلىكىنى، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى كېلىشىمنىڭ مەزمۇنى ئېلان قىلىدىغانلىقىنى كۆرسەتتى. تاشقىرىدا كىشىلەر كۈتكەندەكلا كانادا يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى بازىرى مەسىلىسىدە ئامېرىكىغا يول قويدى. ئامېرىكا بولسا كانادا ۋە مېكسىكانىڭ ماشىنا ئېكسپورتىغا باج قويماي، ئامېرىكا بولسا كانادا ۋە مېكسىكانىڭ ماشىنا ئېكسپورتىغا باج قويماي، كەچۈرۈڭلار، تەكرارلىنىپ كەتتى، قوغدايدىغانلىقىغا كاپالەت بەردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ۋەزىپىگە ئولتۇرغان دەسلەپكى چاغلاردا كۆپ دۆلەتلەر بىلەن تۈزگەن سودا كېلىشىمىنى ئىلگىرى-كېيىن بىكار قىلىۋەتتى. لېكىن كەينىدىلا ئۇ دۆلەتلەر بىلەن يەنە قايتىدىن كېلىشىم ھاسىل قىلدى. پەقەت جۇڭگو بىلەن ئېلىپ بېرىلغان سۆھبەت يەنىلا توختاپ قالدى. مۇتەخەسسىسلەر پىرېزىدېنت ترامپ جۇڭگو بىلەن ئېلىپ بارغان سودا سۆھبىتى تاكتىكا ئەمەس ياكى سودا تاكتىكىسى ئەمەس دېدى. چۈنكى جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودا تالاش-تارتىشى باشقا دۆلەتلەر بىلەن بولغان سودا تالاش-تارتىشلىرىدىن تېخىمۇ مۇرەككەپ. بەلكى جۇڭگونىڭ زەربە بېرىش تەدبىرى بار. شۇڭلاشقا ئامېرىكا بىلەن جۇڭگو ھازىرغىچە ھەر قانداق ئورتاق تونۇشقا كېلەلمىدى. سودا مەسىلىسىدە ئورتاق تونۇشقا كېلەلمىدى. يەنە بىر خەۋەر. ئامېرىكا مەتبۇئاتلىرى ئامېرىكىغا قارشى تۇرۇش يەنە زەربىگە ئۇچرىدى. جۇڭگو يېتىم قالدۇرۇلدى. ۋەزىيەت جىددىيلەشتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 2-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياۋروپا ئىتتىپاقى ۋە مېكسىكا بىلەن سودا تىجارىتى ئۆزئارا مەنپەئەت يەتكۈزىدىغان مۇھىم كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئىمزالاپ بولدى، ئەمدى بۇ قېتىم مېكسىكا، كانادا بىلەن ئىمزالاپ بولدى. ئىمزالانغاندىن كېيىن، ئامېرىكا بىلەن كانادا ئوتتۇرىسىدا ئەركىن سودا سۆھبىتى بۆسۈشكە، قاتماللىقنى بۆسۈشكە ئىگە بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ جۇڭگونى يېتىم قالدۇرۇش نىشانى تەدرىجىي ئەمەلگە ئاشتى. ئامېرىكا ئاۋازى 10-ئاينىڭ 2-كۈنى مۇنداق خەۋەر قىلدى: پىرېزىدېنت ترامپ ئامېرىكا سودا سۆھبىتىنىڭ ئىلگىرىلەش ھاسىل قىلغانلىقىدىن ئىنتايىن رازى بولدى. پىرېزىدېنت ترامپ، بۇ دۇنيا بويىچە ئەڭ زور سودا كېلىشىمى دەپ ئاتىدى ۋە مەدھىيەنىڭ ئىچىدە يەنە مېكسىكىنىمۇ تىلغا ئالدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ قىياس قىلىپ مۇنداق كۆرسەتتى: تارىخىي نامايەندە خاراكتېرلىك بۇ كېلىشىم ئامېرىكا ۋە شىمالىي ئامېرىكىغا زور مىقداردا مەبلەغ ۋە ئىش پۇرسىتى ئېلىپ كېلىدۇ. پىرېزىدېنت ترامپ ئاقساراينىڭ گۈللۈك باغچىسىدا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى: بىز بارلىق كىشىلىرىمىزگە نىسبەتەن ئېيتقاندا، بۇ كېلىشىم قالتىس كېلىشىم بولدى. پىرېزىدېنت ترامپنىڭ يېنىدا ئۆرە تۇرغان ھۆكۈمەتنىڭ بىر نەچچە نەپەر ئەزالىرى ۋە سودا ۋەكىلى، ئۇلار تىرىشچانلىق كۆرسىتىپ، ئامېرىكا، مېكسىكا، كانادا كېلىشىمى ئىمزالىدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: يىلىغا سودا نورمىسى 1 تىرىليون 200 مىليارد دوللاردىن ئاشىدىغان بۇ سودا كېلىشىمىنىڭ ئىمزالىنىشى ئادالەت ۋە باراۋەرلىك پىرىنسىپلىرىنى ئاساس قىلىش ئۈستىگە قۇرۇلدى. مېكسىكا پىرېزىدېنتى نېتو تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: كېلىشىمنىڭ ئىمزالىنىشى شىمالىي ئامېرىكا رايونىدا شىمالىي ئامېرىكىنى مۇستەھكەملەش، دۇنيا بويىچە ئەڭ رىقابەتلىك رايون بولۇش ئورنىنى تېخىمۇ مۇستەھكەملەيدۇ. دېمەك، بۇ كېلىشىم بىلەن مېكسىكا، كانادا قاتارلىق دۆلەتلەر دۇنيا بويىچە رىقابەتلىشىشكە، باشقىلار بىلەن رىقابەتلىشىشتە ئۆزىنىڭ ئورنىنى مۇشۇ كېلىشىم ئارقىلىق مۇستەھكەملەيدۇ. كانادانىڭ ۋەزىرى جاستىن ترۇدو مۇنداق يازدى: بۇ كېلىشىم بىزنىڭ ھەمكارلىق مۇناسىۋەتلىرىمىزنى تېخىمۇ مۇستەھكەملەيدۇ. پۈتكۈل شىمالىي ئامېرىكا خەلقلىرىگە مەنپەئەت يەتكۈزىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ كېلىشىمگە ئاساسلانغاندا، ئامېرىكا، مېكسىكا، كانادا ئەركىن سودا كېلىشىمى ئىمزالانغان ھامان، تەستىقلانغان ھامان ئامېرىكا ماشىنىسازلىق سانائىتى ۋە ئىشچىلىرىغا تاڭ نۇرى يېتىپ كەلگەن بولىدۇ. ئامېرىكا يەنە بىر قېتىم سانائەت دۆلىتىگە ئايلىنىدۇ. ئامېرىكىنىڭ يەنە بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇخبىرغا مۇنداق دېدى: بۇ نۆۋەتلىك ھۆكۈمەت كۈچ چىقىرىپ، بۇ كېلىشىمنى ئۈنۈملۈك ئىمزالىدى. بۇ قۇرۇق قەغەز ئەمەس، بەلكى يولغا قويۇپ ئىجرا قىلىدىغان كېلىشىمدۇر.